والمرسلین، ڳئے مقصد بدل اذاناں دے۔ جݙاں قیدی شام اچ ڳئے نے، بزرگ آہدے آئے پنج وقت نماز دا کٹھ کر کے پیو پتر نوں ماردے۔ دھیاں علی دیاں راضی نے بھائی۔ اکبر دا بابا تہاݙی ہائے قبول فرماوے۔ پنج وقت نماز دا کٹھ کر کے پیو پتر نوں مار۔ شاید میں سمجھا نہیں سکیا، میں پھر آہداں جی، میں پھر آہداں، اور میرا دل ہے میں لفظ بدل کے آکھاں۔ صرف لاہور دے عزادار نہیں، جا جا دے عزادار ٻیٹھے ہو، ہر اکھ دا وضو پیا ہوندے۔ ہک لفظ بدلݨ لڳاں، جے سمجھ آوے پھر ہائے اتنی کریا جو پردے والی راضی ہووے۔ آہدا پیا ڳئے مقصد بدل اذاناں دے، جݙاں قیدی شام اچ ڳئے نے، او پنج وقت نماز دا کٹھ کر کے میری سیݨ نوں ماردے۔ امیر ہے جیڑھا ہائے نہیں کر سڳیا، امیر ہے جیڑھا ہائے نہیں کر سڳیا۔ سیدزادہ، اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ آہدا پیا ڳئے مقصد بدل اذاناں دے، جݙاں قیدی شام اچ ڳئے نے، او پنج وقت نماز دا کٹھ کر کے میری سیݨ نوں ماردے۔ اڳلا ویݨ ہی کراں جی، اڳلی سطر ہی پڑھیے، نوکر آں۔ آہدا پیا گھر لٹ کے بھیݨ او بھراواں دا، ول خیمے ساڑدے رہے نے۔ او شیعہ رویندی آ ڳل اے، جنوں ماں نے رڄ کے ناہی چایا، اونوں سانگ تے چیندے۔ جیڑھی بی بی آہدی اصغر آ، ماں کلی رہ ڳئی ہے۔ مرحبا، جوانی امانو، یقیناً ہائے قبول ہے، میں لکھ واری آہداں۔ آہدا پیا گھر لٹ کے بھیݨ بھراواں دا، ول خیمے ساڑدے رہے نے۔ جنوں ماں نے رڄ کے ناہی چایا، اونوں سانگ تے چاڑھدے۔ ہک ویݨ ہور کرداں۔ اچھا، میں پھر آہداں، آہدا پیا ڳئے مقصد بدل اذاناں دے، جݙاں قیدی شام اچ ڳئے نے، پنج وقت نماز دا کٹھ کر کے میری سیݨ نوں ماردے۔ چلو ٹھہرو، دنیا دارو، روز اعلان وی سݨدے ہو، ڳلیاں بازاراں چ لاہور آلیو اعلان۔ ہائے، علی دیاں دھیاں راضی ہن۔ بھائی آہدن جݙاں علی دی دھی مدینے ولی، ہر کہیں نوں ہکا ݙکھ ݙسدی آئی۔ بی بی آہدی آئی، کربلا توں لے کے شام تک ہر شہر دے بازار اچ بندیاں انج استقبال کیتا ہے، سجاد مینوں نہیں سنڄاݨیندا، میں سجاد نوں نہیں سنڄاݨیندا۔ چلو، دل میرا کجھ ہور آ، مگر انہاں ہک سطر آکھی ہے تو میں کرداں ویݨ۔ ڳلیاں بازاراں چ اعلان سݨدے ہو، مسجداں چ اعلان سݨدے ہو، بارگاہواں چ اعلان سݨدے ہو۔ بزرگ آہدے ہن، ہک اعلان اس ویلے ہویا جݙوں علی دی دھی دا پہلا قدم شام دے بازار اچ آیا۔ او اعلان میں ویݨ دی شکل ہی پڑھنا چاہنا۔ آہدا پیا اعلان پئے ہوندن شام دے وچ، ویکھو آ کے پردہ دار، بے وارث ہن جیندا دل آہدے او بے شک آݨ کے۔ نگران بھرا، جے سمجھ آئی تے ہائے کرسن۔ آہدا پیاں جݙاں پتھراں دی او برسات دے وچ او ݙٹھا بھیݨ نے ویر بیمار۔ سجاد دے زنجیر چم کے پئی آہدی ہے، میں پتھر جھلیندی آں، او تیرے حصے دے، او توں لڳ ونڄ۔ نی ہائے کریا ہے۔ نال آلا گواہ بݨ، بھیݨ جو آئی، نوکر ہاں، نوکر ہاں جݙاں پتھراں دی او برسات دے وچ ݙٹھا بھیݨ نے ویر بیمار۔ سجاد دے زنجیر چم کے پئی آہدی ہے، روندا کیوں ہے؟ میں پتھر جھلے لیا۔ بھیݨ جو آئی، او تیݙے حصے دے، توں لڳ ونڄ نال دیوار۔ او میں پتھر جھلے لیا، او تیرے حصے دے۔ جیڑھا بندہ اڄے توڑی ہائے نہیں کر سڳیا، جیڑھی ڳل بھرا کیتی ہے، میں ہک بزرگاں دے حصے دا ویݨ پڑھݨ لڳا۔ شام دے بازار اچ اتنا رش ودھیا ہے، بی بی آہدی ہے، سجاد کڑیاں توں متھا چا تے ماں دی حالت ویکھ۔ عالیہ سجاد نوں بلایا ہے، شمر تے اللہ دی لعنت ہووے، اس پہلا تازیانہ سجاد نوں ماریا ہے، بی بی چپ رہی ہے۔ اس ݙوجھا تازیانہ ماریا ہے، بی بی ٻولی نہیں ہے۔ اس تیجھا تازیانہ چایا ہے، بی بی آہدی ہے، رکدا ہے یا میں سݙاں غازی عباس؟ عباس دا ناں آیا ہے، غازی دے سر پرواز کیتا ہے، عالیہ دے سر تے آ کے پیا آہدا ہے، جیویں حکم ݙتئی۔ اوئے اڄ شام دے وچ ماتم، اوئے انج کر ٻال چا۔ یا حسین، نوکر ہاں، سر تے ماتم دا ہتھ رکھو۔ جیڑھا حلقے دا ماتمی ہے، سر یا سینے تے ماتم دا ہتھ رکھے۔ فضل دے پیو دے سر پرواز کیتا ہے، عالیہ دے سر تے غازی آ کے آہدا ہے، جیویں حکم ݙتئی۔ اوئے اڄ شام دے وچ اوئے انج کر ٻال چا۔ یا حسین، غازی آہدا ہے، نہ بھڄدے گھوڑے لاشاں تے، نہ ہتھ وچ رسی۔ جتنے جوان او سر دا پرسہ پڑھیا ہے، غازی ویݨ کر کے پیا آہدا ہے، نہ لڳدی برچھی او علی اکبر نوں۔ اچھا پیا آہدا، پیا آہدا، جیویں حکم ݙتئی۔ اوئے اڄ شام دے وچ اوئے انج کر ٻال چا۔ فرماؤ، غازی آہدا ہے، نہ بھڄدے گھوڑے لاشاں تے، نہ ہتھ وچ رسی۔ بھائی، ہک واری حلقے دا ماتمی ہتھ چاوے۔ او جیڑھا حلقے دا ماتمی ہے، میں روکیا تے میں ہک ویݨ کردا۔ جتنے جوانو ہتھ اٹھن، ساری سینے دا ماتم کریا ہے۔ علی دی دھی پئی آہدی ہے، ہک چادر ݙیو، میں تہاݙے نبی دی دھی دی سکی دھی ہاں۔ عالیہ چادر منگی ہے، شمر ظلم کیتا ہے۔ سجاد پیو دی سانگ تھلے آیا ہے۔ رت ودھ پئی اس تے رو کے پیا آہدا ہے، چا بھیݨ نوں آ، او بازار وچوں، او ایویں گزر ونڄے سر نہ، او ایکوں آکھ اکبر دیا قاتلاں توں، نہ ول ول چا۔ دھیاں علی دیاں راضی ہونے۔ علی اکبر دا بابا تہاݙی ہائے قبول فرماوے۔